مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ گوشتگ کہ پارٹی ءِ سروک بیرگری سیاست ءِ واستہ ملک ءَ واتر آہگ ءَ نہ انت، ملک ءِ وشحالی ءُ دیمروئی ءِ واستہ ملک ءَ پیداک انت۔ 2013 ءَ نواز شریف ءَ 20 20 کلاکانی لوڈ شیڈنگ ہلاس کتگ۔ آ دور ءَ لین نہ بوتگ، مہلوک بے روزگار بوتگ۔ نواز شریف ءَ 4 سالانی تہا لوڈ شیڈنگ ہلاس کتگ۔ نواز شریف ءِ دور ءَ گران نہادی نامیں چیز نہ بوتگ۔ بلوچستان ءِ ادارکی شنگکاری ءِ وزیر جان اچکزئی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ ناشرکاری ءِ ویلاں افغانی ہوار انت۔ درقانونی درچ ءَ جہمنندیں افغان پناہ گیرانی کشگ اژدری انت۔ ملا ہیبت اللہ ءِ فتوی ءِ ردا پاکستان ءِ سرا ہڑش جائز انت۔ ما گوستگیں بازیں سال ءَ افغانی جاگہ داتگ انت۔ جنوری ءَ بگر داں انوگ ءَ 24 ناشرکاری ہڑش بوتگ انت۔ بنجاہی سرکار ءَ نیب ترامیم کیس ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ دوبر چاری درخواست جم کنینگ ءِ فیصلہ کتگ۔ سپریم کورٹ ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ نیب ترامیم ءِ ہلاپ ءَ درخواست ءِ معاملہ ءِ سرا مزنیں فیصلہ کتگ۔ بنشون ءِ ردا بنجاہی سرکار ءِ دوبر چاری درخواست داں 13 اکتوبر ءَ جم کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ کہ 2013 ءَ چہ 17 ءِ نیام ءَ نواز شریف ءَ کار کتہ ءُ پیش داشتہ۔ نواز شریف ءَ گران نہادی ءِ ولگوج ءُ ناشرکاری پروش داتہ۔ سی پیک ءِ سرا ارباں ڈالر ءِ سرمایہ کاری ءَ چہ منصوبہ بندات کنگ بوتگ انت۔ پاکستان ءَ نواز شریف ءِ وڑیں سیاستدان ءِ ضرورت انت۔ کلات ءِ دمگ کوہنگ ءِ بوائز ہائی اسکول درستیں آسراتی ءَ زبہر۔ اسکول ءَ کساس 200 ءَ گیش نودربر وانگ ءَ انت۔ اسکول ءَ ورگی آپ، واش روم ءُ دگہ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربر جنجالانی آماچ انت۔ نودربر ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ انت۔ کلات ءِ سارتیں موسم ءَ ہم نودربرانی واستہ کوٹی نیست۔ ماشکیل بازار ءِ مین چوک ءِ سرا ءُ اے دگہ دمگاں گند ءُ گسڑانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ۔ دمگ ءَ صفائی ءِ ہچ وڑیں نظام نیست۔ گوستگیں بازیں روچاں صفائی نہ کنگ ءِ سبب ءَ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ، چریشی ءِ سبب ءَ بازیں نادراہانی شنگ بوگ ءِ ترس انت۔ نصیر آباد ءَ گوستگیں دور ءِ سرکار ہزارانی حساب ءَ امیدواراں ٹیسٹ انٹرویو داتگ، بلے انگت ءَ آئی ءِ سرا ہچ وڑیں عمل درآمد نہ بوتگ۔ بے روزگاریں ورنا دلپروش ءِ آماچ انت۔ بے روزگاریں مردمانی پوسٹانی جار ءَ ہم سرکار جنگ ءَ نہ انت۔ گران نہادی ءَ ہمک پڑ ءَ مہلوک تکانسر کتگ۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر پریشان انت۔ ہمک وردنی چیزانی نہاد آزمان ءَ سر انت۔ اے وہد ءَ ملک ءِ تاریخ مستریں گران نہادی انت۔ ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن انت۔ نیزگاریں مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج انت۔ شہداد کوٹ شہر ءِ چاریں نیمگ ءَ گند ءُ گسڑانی آکوٹ ءَ ابید دگہ ہچی گندگ نہ بیت۔ میونسپل کمیٹی ءَ حد ءَ گیش وائٹ کالر ملازم بھرتی کتگ، آ ڈیوٹی دیگ ءِ جاہ ءَ وتی کار ءَ دزگٹ انت، بلے ہمک پگار زورگ ءَ انت۔ مہلوک ءِ شہر ءِ جتائیں دمگاں روگ ءُ آہگ ءَ بازیں جنجال پیش آیگ ءَ انت۔ جیکب آباد ءَ ڈنگی ءِ ویلانی تہا گیشی، سلاہ بندیں ملزماں ڈنگی ءِ نیام ءَ بیپاریاں چہ 10 لکھ نقد دزی کتگ۔ ویل ءِ ہلاپ ءَ بیپاریاں مزن دگ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں ٹل کندکوٹ دگ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ دگ بند کتگ۔ دگ ءِ سرا بندش ءِ سبب ءَ ٹریفک ءِ روانی مہتل بوتگ۔ سیون شریف ءَ احوالکارانی نیمگ ءَ پریس کلب ءِ دیم ءَ شہید بوتگیں احوالکار جان محمد مہر ءِ کوش ءِ ہلاپ ءَ چارمی روچ ءَ ہم زہرشانی درشان کنگ ءُ شد ہڑتالی کیمپے جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ جان محمد مہر ءِ کوش ءَ ماہے ءَ گیش گوستگ، بلے آئی ءِ کشندہانی دزگیر کنگ ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ سینئر بلوچ سیاسی راہشون ءُ پیسرگیں سینیٹر نوابزادہ لشکری رئیسانی ءَ گوشتگ کہ مستونگ ویل سیکورٹی ادارہانی دیم ءَ ترندیں شہمات انت۔ مستونگ ءِ ویل ءَ 60 ءَ گیش بے گناہیں مردم ناشرکاراں گوں بے دردی ءَ شہید کتگ۔ اشانی تہا گیشتر کسانیں چک ءُ ورنا ہوار انت۔ اے مستونگ ءِ اولی ویل نہ انت، ایشی ءَ چہ مستریں ویل پیش اتکگ انت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءُ امریکی دیمپان ءِ وزیر ءِ نیام ءَ ٹیلی فونک رابطہ بوتگ۔ پینٹاگون ءِ پریس سیکرٹری پیٹ رائڈر ءِ ردا پاکستان ءِ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوں امریکی وزیر دفاع لائیڈ جے آسٹن ءَ فون ءِ سرا گپ ءُ تران کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ ربالکار فیصل کریم کنڈی ءَ گوشتگ کہ مہلوک ءِ آمیدگس ءَ ترس ءُ بیم ءِ آماچیں مردم چہ گچینکاریاں تچگا انت۔ برے حلقہ بندی، برے سارتی ءُ برے معیشت ءِ بہانہ کنگ بوگ ءَ انت۔ گچینکاری ءَ مہلوک پیپلز پارٹی ءُ دگہ گلانی موازنہ کن انت۔